قوم تا سلام پیش کہوں کہ ہر مشکلات باوجود یو درے برج دلتا یو جرگے منعقد کرا پورا دنیا تدا ثابت کرا چکا پشتون پا یو پلیٹ فارم ماندے جمعی یو قوتم اگا پشا کوئے نسی نن زد سوبے بلا شبہ گورنر یا تو نن زو یو پشتون پا حیثیت ماندے دا جرگے کے شرکت کو ہم لگائے نا او دغدا مخشی ما دے پارٹی صوبائی صدر بیان کرے دا ما دے پارٹی پارلیمانی لیڈر اس خطاب کرے دا اتا تا سو ٹولو اڑو تو پتہ ہی اخوان ہوتا کہ کلم پشتونانو ماندے یا صوبے ماندے چدا سے خبر راغلے دا ٹولو نا اول پارلیمان چے پاکستان بھی بس پارٹی پارلیمان لیڈر احمد خان فل کر ادا دیا نوٹس جمع کرے دا پتے پشتونو ماندے پشتونو ماندے مخشیوں دیر مصیبت دا رہنے پختون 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 پشتونو دیر قربانی مخشیوں پرے گا کرے دا کالا جنگی کالا دغجی وسالو خبر ای پختون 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 پل پشتنو یورو خواندو سرا دا یو حلف دا چکل اون پشتنو پورا من جر گئی خیبر پختونخوا کم علاقے جی بھئی زبان تازر گئی پاکستان پاکستان چے کچا پاکستان کے کلام قربانی ٹائم را گلی پشتنو ہمیشہ قربانی ور کرے دا ہموز ہمیشہ دا پشتنو رونو قربانی تا سلام پیش کرو مربا ہمیشہ منظور پشتن پسر برائی چے کما ننسی رکدی کمیٹی دا آچے کما نن نگو قرارداد برا جی مشکم ٹائم جوڑا دا انشاءاللہ تعالی اسلام آباد چے با اخ طول قرارداد چے کم راغلی اخ مقدمہ با انشاءاللہ مش پیش کرو کم مش طول دلتا دا سے قوتو نام دی چے کم پشتا دا تقسیمہ ہمیشہ کم مش طول پا یو پیڑ فارم مندے موجود یو پشتنو آواز سیاست نہ بلتر کو صرف اخپل صوبے اخپل قوم اخپل پشتون آواز اسلام آباد تا ورسو اخپل حق واقعا میں بھی انشاءاللہ تعالیٰ کو بکڑا مزا کرنے دیر خلق بدا کوشش کئی چی دکھتے ہیں پشتانہ تقسیم سی متاسو انشاءاللہ متحدو سو انشاءاللہ دغ اتفاق سے اتحاد چبا مول اسلام آباد نا پل حق رڑو اکپا طریقے ہو ہوں پا انشاءاللہ تعالی دلیل اور درائل سلو اخبار کی سونا رڑو دغ صوبے دے پارا دغ پاکستان دے پارا ہر چاہ گروپا نکالی اٹھڑی دی پاکستان پاکستان چیم پاکستان پیپس پارٹی ہم کو پانی گانے اٹھ گئی تھی کول نزیاد شہیدان پاکستان پیپس پارٹی ہم کو پانی گانے انشاءاللہ تعالی کہ دا چرنگا
شاء الله بالدليل وبالدلال بالعروض. دائما الفرنسيه شكرا.